السلام عليڪم ناظرين سنڌ خبرن جو سلسلو جاري آهي توهان سان ميرپورخاص مان خبر شيئر ڪندا هلون ميرپورخاص پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري ڊگهيري ۾ پيپلز پارٽي جي اڳوڻي ايم اين اي مرحوم مير حاجي حيات ٽالپر جي وفات تي سندس پٽ مير حاجي احمد ٽالپر ۽ پوٽي Mir Tariq Talpur M N A سان سندس رهائشگاهه پهچي تعزيت ڪئي ۽ مرحوم جي ايصال ثواب خاطر دعا گهري. بلاول ڀٽو زرداري چيو ته مرحوم مير حاجي حيات ٽالپر سنڌ جي هڪ قدآور سياسي شخصيت هو ۽ سندس سياسي ۽ عوامي خدمت ڪڏهن به نه وساري سگهيو. ان موقعي تي سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه، صوبائي وزير Sohail Anwar Sial, M N A Mir Munawar Ali Talpur, senator Ajiz Dhamrah, M N A Syed Zulfiqar Ali Shah, Haji Noor Ahmed Bhurgri, M N A Nafisa Shah, Shamim Ara, Port Shagufta Jamali, Khairunisa Mughal, Sharjeel Memon, Imdad Pitafi, Shahjahan Shah ۽ ٻيا پڻ موجود هئا. وڌيڪ خبرون ڏسڻ لاء وزٽ ڪندا اسان جي ويب سائيٽ www.sindhajraknews.com.